عدنا حلقة لكيتا عارف لا العريس من الباري عدنا حلقة لكيتا عارف لا العريس من الباري أقدم رحت تطلع إريترا سميت عاقل طعبيت ليلة أبو حمود أولاده عدنا حلقة الكتاب تعرف لا العريس نفهم بالداري عدنا حلقة الكتاب تعرف لا العريس نفهم بالداري كل ما تتحالفنا بسموت نقل عمار نتالي أبي قبيله وطبيله وقبيله حسر في بالي عند ብልጽግና ለሻቢያ ዋጋ ይከፈል የለም ሻቢያ ነፃ ያወጣው ብልጽግና ነው ኢሳያስ ሙሉ ልብስ ለብሶ ኬንያ እንዴት ያደርገው ሳውዲ አረቢያ ግብጽ እንዴት ያደርገው ብልጽግና ነው ከታሰረበት ዋሻ ወጥቶ ማለት ነው ብልጽግና ክዶኛል ይያለ ኢሳያስ በየቦታው የሚያላዝነው በራሱ ሰርቶ ማደር የማይችል የራሱ ጭግኔት ፖሊሲ የሌለው የራስ ማንነት እንኳን ኤርትራ فيدرال سراويت كململ حق زنب زبل لما نستململو سراويت بس انا بحباري ما بحد رمتا نا بحد عردي نا حد علامه بدم ቻችን ወደ ሀገር ስንጋብዝ የኢትዮጵያ አየር መንገድ ሆቴሎቻችን ሰርቪስ የሚሰጡ ተቋሞቻችን በሙሉ በቂ የሚባል ዲስካውንት ያደርጉላቸዋል ከትኬት ጀምሮ በአጠቃላይ ጉዟቸው ዝኸለለ ኻስለ ዝኾነ ስለዚህ إذا أزيو أقداسي وساند دخونا خفالنا يتقطبا أما الله هم ذو علمه نعبيت نيتقطبا أو ركضه قبل منتي نطمع وساطفو دلهم زيجاتات تعدل خفوت لهم خلاله سلام تخطاتلتنا الشانل كما يكون كما تكونوا سنة كتكونوا وتر من يوتيو نايلو ما أرستناتنا نايلو من ريو أرستي بعبيو نقطبا زتكوري كم دما نتو من قدنا يقطبا بتحاد زغللو بتخالد ما زكابدو أرساتنا خنري قطبانا هاجر كنزارب كلنا انتاي كجبار خيل ويدما أبزوا نزو وددرنا يقطبا بفلا هاجرات أفريقيا زغتلو زلوا هاجرات كرنا أفريقيا زغتلو زلوا وددر دما كنرينا الصعب ونخيب تصح زجبر زلوا محل خوتات دما كنرينا مغنياتو أبون خيب تصح من يزحلق زلوا انتاي زجبر زلوا بوجن حزبي بوجن بوليتيكانياتات بوجن استفل عليه حيلتات كنرينا زيد ما نعبيك خيد خل انتاي كمتسخل كنرينا سلازي قدم بإيكونوميست أب عالم قال كابتم زلعلو إيكونوميستس زبالة مرت كنرينا من عمو تاونا بوغن إثيوبيا قطبنا إثيوبيا صبغ كم زي اللي بتدقاقم ريبورت كيرا لكم اللغو نعو كبرحالنا زخل زلو وكونتات كقال زخل ناي مودة تاكلعون كنبلا نخل حدش كامبين بعب تجمير له إذا كامبين زي نعبيك وسد خل نعبيك خي زخل انت عين استراتيجيو مسنا إيرتراغ انتاي كقبرو يقولوا بحد كنرينا ذا فيديو very interesting كتكونيا كساب مودا تريوا أمونغ بوليتيكا قداي كلوايجن زبز حكفالة ناي إيكونوميا كتكون لا يجبروا سبورت جبر إيكونومي بوجن منك سير تراز بلو بوجن منك سيجابيا أتوددر أبي يزلو من كزيادة أدمع إسرح كسرغل نبي خياد خل كنرينا بوليتيكا ونتوكو طبعا نخي عرّي زجبر زلو محلوقات يكون بار مجمر ياسكي أبزي لنكني أزار أبو خينا زلا أرسي أبي أبغي سوازلو بوجوداي بحرك نجمر السودما بتدقاقامي ولا قد كنا تكرج أنت فتني يقص الوا خمسة لوت كامبيناتهم نرى زيد ما نبي كوزنا خمسة غلنا بتناي بوليتيكا بوجرنا كدينا تتركب عبي تاريخ زلو هاجريا بفلاي دما مسك أيح بحري بحبار بستفلالي كونتات نبوزح زبنات تأساسر تاريخ زلو مخانة تجلسو يخون دعنبر بمخنيات استفلالي طفقات تاريخ عبي هزبي زلو هاجر بجكا روبا أواش كل روباتات نابه قربا بالتهاجرات زوح زلا هاجر بري بحري بزي مهلوا زحرنيو روباتات إثيوبيا قربا بالتهاجرات أنها تتقملو إثيوبيا جنا كبري بحري مجلال فتحونت أيقونن حتى إثيوبيا بأقبابو كتصنع كم زقباء دكتور سامييل حابيرو قداي مركب بري بحري إثيوبيا أتي كبابي بزتمالي أقباب بمتحببار نممعبال متشو عدل زفتر مخانو بمقلاس أتي حتو ناي حبار مأخل لمعات زقبارة مخانو عام لخيتهم
አጠቃላይ በሆነው ንዑስ አህጉራዊና አካባቢ ሰላማዊ ሓፈሻው ብዝኾነ ንኡስ ኣህጉራውን ከባቢውን ሰላማዊ ካብ ምግባር አንጻር መሊስካ ክረአ ይግባእ ካብ ፍትሓውነት ካብ ታሪኽን ካብ ሞራል አንጻር መሊስካ ክረአ ይግባእ ካብ አንጻር ዓለም ለኸ ሕጊ እውን መሊስካ ክረአ ይግባእ ጉዳይ ምርካብ በሪ ባሕሪ ኢትዮጵያ እቲ ከባቢ ብዝተማልአ ኣገባብ ብምትሕባር ንምዕባል ምቹው ኩነታት ይፈጥር ለመበልጸግ ምቹው ሁኔታ ይፈጥራል ኢትዮጵያ ንዘላቂ ሰላማን ምዕባልኣን ምስ ጎረባብቲ ሃገራት ብሓባር ብምትሕባር ንምምዕባል እትገብሮ ምንቅስቃስ ክድግፉ ከም ዝግባእ ዘመላኽቶም ምሁራን እዚ ኣጀንዳ ንቕድሚት ምድፋእ ኣለዎም ኢሎም ብፍላይ ድማ ጉዳይ መጽናዕታዊ ምርምር ኣብ ምግባር በሪ ባሕሪ ኢትዮጵያ እትረኽበሉ መገድታት ብምምልካት ናይ ግዲኦም ክሰርሑ ከም ዘሎም ሓቢሮም እዚ ብምግባር ግቡእ ሞራል ተነቢሩሎም ኣሎ ስለዚህ ይሄ በምሁራን ሊዳሰስ የታሪክ ጉዳይ ዲፕሎማሲ ጉዳይ ዓለም አቀፍ ህግ ጉዳይ ስለዚህ እዚ ብምሁራን ክድህሰስ ጉዳይ ታሪክ ጉዳይ ዲፕሎማሲ ጉዳይ ዓለም ለኸ ሕግን ጉዳይ ርክብ ህዝቢ ተዳ እንታይ እዩ እቲ ዕላማ ኣብዚ ነቲ ኣጀንዳ ናይ ቀይ ባሕሪ እንተስ ንቁጠባ እንተስ ንፖለቲካ ካብቲ ናራቲቭ ወይ ካብቲ ዲስካሽንስ ኣብ ኢትዮጵያ ዘሎ ክኣልይዎ ደልዮም የለውን እዚ ትሪእዎ ዘለኹም መንግስታዊ ቴሌቪዥን መደበር ዝገብሮ ዘሎ ፋና ዝበሃል ፋና ብሮድካስቲንግ ከምኡን ካልኦት ኢትዮጵያ ወርልድ ገለ ዝብለውን ካልኦት ብዙሓት ናይ መንግስቲ ትካላት ነዚ ኣጀንዳ ናይ ቀይ ባሕሪ ይደፍኡሎ ብዩኒቨርሲታት ደረጃ ብኣካደሚክ ደረጃ ብዙሕ መፅናዕታዊ ፅሑፋት ክቐርብ ኣሎ እዚ ግን እቲ ዕላማ ናይ ዝበፅሐ ኢትዮጵያዊ ባህጊ ነቲ ቀይ ባሕሪ ክህልዎም ወይ ከዓ ኣክሰስ ኣብቲ ቀይ ባሕሪ ክህልዎም ይደልዩ እንታይ ግን ይገብር ኣሎ ኣብ ነዚያ ናራቲቭ ወይ ከዓ ዲስካሽን ካብቲ ናይ ውሽጣዊ ፀገም ዘለዎም ኣውፅዩ እቲ ቁጠባዊ ፀገም ኣጋጢምዎ ዘሎ ኣብ ኢትዮጵያ ብዙሕ ፀገማት እንጂ ዘለዎ ቁጠባ ኩሉ ኣፍ ደገ ባሕሪ ከም ዘይብሎም ገይሩ ይድሸጦ ዘሎ እዚ ኸ እንታይ እዩ እቲ ሃገር ብምልኣ ፀገምና ኣፍ ደገ ባሕሪ ተረኺብና ክፍታሕ እዩ ዝብል ኣረኣያ ንክህልዎም እዩ ዝገብር ዘሎ እቲ ዝሕዝን ክፋልናቶም ምናልባት የደናግሮም ስለ ዘለዉ ብዙሕ ህዝቢ ከደናግሩ እዮም ኩሉ እቲ ቁጠባዊ ዕብየት ናይ ኢትዮጵያ ካብ 2000 ጀሚሩ ክሳብ ሕጂ እቲ ዝለዓለ ታሪኻዊ ኣብ ታሪኾም ዝገበርዎ ቁጠባዊ ግስጋሲ ዝበሃል ዘሎ ወደብ ጅቡቲ እናተጠቀሙ ዝመፀ እዩ ወደብ ዓሰብ እናተጠቀሙ ወይ ባፅዕ እናተጠቀሙ ዝመፀ ይኮነን ስለዚ ነዛ ፋንዳሜንታል ሓቂ ኸማን ከጉልሑ ይከኣሉን ግን ብዙሓት ነቲ ናይ ኣቢ ምሕደራ ፍሹል ምሕደራ ምዃኑ ብተደጋጋሚ ይገልፁ ኣለዉ ልዕሊ ኩሉ ኢትዮጵያ እታ ኣብዚ እዋን እዚ ዝኸፍአ ብዛዕባ ቁጠባ ናታ ዝኸፍአ ሓበሬታ እዩ ዝሓልፍ ዘሎ ኣብ ኢንተርናሽናል ሚድያ ብሉምበርግ ሮይተርስ ኣብ ካልኦት ናይ ቁጠባ ማዕከናት ተሪኻ ዲፎልት ዝኾነት ኢኮኖሚ ድሕሪ ሕጂ ገንዘብ ንኽትልቃሕ ኣሸጋሪ ዝኾነ መንገዲ ዝፅበያ ዘሎ ሃገር እያ እናበልዮም ዝገልፅዎ ዘለዉ ስለዚ ክልቃሕ ስለዘይክእል ኣብ ምንታይ ይገብር ኣሎ ሓዳሽ ካምፔን ጀሚሩ ኣሎ እንታይ እዛ ካምፔን እዚያ ጥሪ ላቀርብላቸው የምፈልገው በውጭ ሀገር የተወለዱ የሁለተኛ ትውልድ ኢትዮጵያውያን በሚመለከት ነው ኣቢ ነቶም እቲ ኣብዚ እዋን እዚ ከም ዓብይ ኣገዳሲ ሴክተር ናይ ቁጠባ ናቱ ወይ ንቁጠባ ናቱ ብኣገዳስነት ወላ ካብ ስልጣን ካብ ዝመፅእ እውን ተሪእና ኣተኩሮ ናቱ ምናልባት ርዲት ናቱ ጥራይ እውን ኣብኡ ዝያዳ ክኸውን ይኽእል እየ ዝብል ኣነ ኣብ ቱሪዝም ዘድሃበ ሃገር ካብ ቀደም ዓብይ ኣብ ቱሪዝም ዘድሃበ ቁጠባ እንዲ ዘለዋ ከም ናቱ መርኣያ ድማ ኣዲስ ኣበባ ብምሉእ ትነዊሕ ፓላሶታት ሆቴል እዩ ስለዚ ሆቴላት ክሰርሕ ከለኻ ዝያዳ ታውናትካ ካብ ቱሪዝም ስለ ዝኸውን ወይ ከዓ ኣብኡ ዝተመርኮሰ ቁጠባ ስለ ዘለካ እዩ መብዛሕትኡ ግዜ ከም ሓሳብ ናቶም እንታይ ነይሩ ኣብ ኢንዳስትሪ ኣብ ማኒፋክቸሪንግ ክኸዱ እዮም ዝደልዩ ኣብ ሕርሻ ክኸዱ እዮም ዝደልዩ ግን እቲ ዝዓበየ ምንጭ ናይ ኢኮኖሚ ናቶም ኢንዱስትሪ እዩ እቲ ቱሪዝም እዩ ቱሪዝም ከዓ ውግን ዕግርግርን ብኮቪድ ጀሚሩ ክሳብ ሕጂ ኣብቲ ዘሎ ዝድለ ኩነታት ክምለሰሎም ኣይከኣለን ኣብ ስልጣን ምፅእ ዝበለሉ ግዜ ዓብይ ካምፔይን ገይሩ ነይሩ ኩሉ ደገ ዘሎ ኢትዮጵያዊ ንውሽጢ ሃገር ክኣቱ ኣብቲ ቁጠባ ድማ ዓብይ ኣስተዋፅኦ ገይሩሎም እዩ ዝበሃል ሕጂ ድማ ብተመሳሳሊ ካልእ ካምፔይን ገይሩ ኣሎ እዚ ንመን እዩ ነቶም ኢትዮጵያውያን ሕጂ ተሰደዱ ዘይኮነስ ካብቶም ዝተሰደዱ ንዝተወለዱ እዩ ካምፔይን ዝገብር ዘሎ ንምንታይ ስትራቴጂ እንታይ ዓይነት ማርኬቲንግ ይጥቀም ኣሎ እስከ ንምሃር ምስቲ ናይ ቁጠባ ድሓን እዚኣ ዝብላ ዘሎ ፅንሒ ኢልና ክንሪኣ ኢና ብዝተፈላለየ መንገዲ ኢኮኖሚስትስ ነዚ ጉዳይ እዚ ብኸመይ ይገልፅዎ ክንርኢ ኢና ቅድሚ ናብኡ ምእታውና ግን እዚኣ ቀዲመ ዝረኽዋ ናይ ፖለቲካ ፕሮፓጋንዳ ዝገብርዋ ዘሎ ንርአ ብልጽግና ለሻዕቢያ ዋጋ የከፈለ የለም ሻዕቢያን ነፃ ያወጣው ብልጽግና ነው ኢሳያስ ሙሉ ልብስ ለብሶ ኬንያ እንዴት ያደረገው ሳውዲ አረቢያ ግብጽ እንዴት ያደረገው ብልጽግና ነው ከታሰረበት ዋሻ ወጥቶ ማለት ነው ብልጽግና ክዶኛል እንታይ ዝብል ዘሎ እዚ
ني إيرترا تزعبي تجاز جبر الله بس حلف عملتاسي بلصقنا زبل بارتناي أبيو سلزي كاب ني بريزنتي سياس صبغ بالله تقديو ناب كينيا نكخيديو ناب سعودي نكخيديو ناب تشاينا ني راشا نكخيز جبرو بلصقنا يزبل زلو it's very very sad تي أبي تبيع زلو نايك عدد منفس كل جزء كن منتاي مراحناتو عويلو إيرتراز جبرتلنا وعلى سي مجلسي يبلنان يبل كم زي نبرة أتوم أكتيفيست دما إيرتراز جبرتلنا سراوينا إيرتران حزب إيرتران منجسي إيرتراز جبرلنا كن منتاي وعلى سي نحوارو كرسعي جبانيو أبجزيت سلام ولا تتفوتوا حرك خان حو خاني قريف كذا هدم النابلة يزرب كم زي نبرة حج دما أيسو من سالستي قلبت إلهم سلبت إلهم نحنا نيتوبيا ني إيرتراز جبرنا الله بزعيو قدامي نجر إيرتراز سنة صلاة بسنك تقدم يكون زنبرة منجس سلا زنبرة تنبر حلوف نجر جبر الله كويلن بلتقدنا يكون ولا عبدون أتي وريدو زنبرة معقب بسنكتي أب إثيوبيا زنبرة نه هو حات معدرة وكاتي ورق نسب زهندسو زي قبولن زي حقاون معقبن تنصلون قبل الإيرترا نخبصح زغبرو بحسوس تفبرخه سلا زنبرة نتي بحسوت وريدو زنبرة قرا نخلع علي غيرو منبر نيرترا فلو يرتيت نختركب وي فلو يحجز نختركب زغبره يلن سلازي امريكا يكون حجون امريكا نيرترا صبق قلاحታት تقبر لا وي نمس يرترا دبلوماسي تقبر صاوعي تقبر ويكا تصبيت تقبر كنبل كلنا امريكا نيرترا فلو ينجر نخجبر لا صاوعي يكون انتايدا امريكا نيرترا لك كم كالوت هجرات عالم مع عينك كلوا بفلوي بحماق عينك يتطمتا يزبحال زلمبر بفلوي نيرترا رديت كتبا حجز كتبا مصوتا خجبر لا بفصم يكونن مغنياتو إيرترا كاب أمريكا تدليو جست كم كالوت هجراتنا يا عالم رايونا بفلوي سبيا بلعلنا يهلقهم فليز بلا استراتيجية بلعلنا يهلقهم منبر نحنا قداينا بعلنا خنا محاضر نخلينا زبل ممرحن بوليسيني زلوت مجلسنا إيرترا سلازي كاب أمريكا دوسبيو فلوي رديت وي فلوي حاجة زي كونن نتي قالوتها ويحلف زبالي أبكوننا زي تمركزة بحقنا زي تمركزة تمامتها نص قريفكم كم كالوت هجراتنا عالم معروي زخونه فير زخونه طابل علينا هلونا ازي تثبيت نايت إيرترا ازي زبلو زلقن بنصاريو بلصقنايو زي تادحن كاباين لعلي زملسلو اول هلو ابز حداش فيديوناتو اسكا نشتي نسمعيا مغنياتو بملأتا فيديو ابتاب هدمونا خيتكم سبعوا نزيا قداي جن دحريو نديم صدي عما زيا قديو جن نزو كله ابز فيديوناتو مليس ولو نشتي نسمع دحريو نابتناي قطبا خنسقرينا عسران حزب صح فيدرال سراويت كمل ملحق زنب زبل لما نستململو سراويت بسانا بحباري ما بحدا رمتا نا بحدا عردي نحدا علامة بدم تعراريكم سلازي سراويت إثيوبيا امبر سراويت أبي كخون زقوم اي مسلنن قال حجي ايكوينات اي سلام كي كون زبل سخفتا زلك ما قنط طجوها نابل معتنان وفرنانينا ملختنا مايكل هامر شرحن وديتن امريكا إيرترا دحر إسياس زبالكايو انتخونه كان إسياس ناب كيسنجر تسعب تخون تزيل ليقنا عم إيرترا لعلاوة هاجر كدفر بزخونة تأمر مقوعدات حقن تترأيو 3 مليون إسياس أمسرع له تتحل مع عباي تقراي تريفو عباي إثيوبيا تريفو عباي إيرترا زبال أمر كفتن مخانو لب بلي لكالو هزب إيرترا ودحاو بو كلا حد عركنا انتي لي حتني اذا قلع بشاشة بحري لا اقلبونا مستويتو مالليت بتي بي انجكشن امريكا تمرابيرا بانت الفاف دا اخي تفتننا يبلنو اينيت ويانا اسكي استوعل اينيت ويانا مسؤو اينيت ويانا مسانات مكر شطارا غزا خنشادو شطارا بشاشة يسعر زقلنا نريو رامينولو ويانا كاب حب عصبو حد فيسكات صبز الله ودحاو بوي سلازي كم زحلم مسيله حدا قمت كبكاي اسمري لمليسلو مستقراي انت الرقسي وزبي از بوليتيكا ناي زقرني نابي متتقويه مالليت انت فكدنا الله وني كمس هانغوعي فسس زبل درف غيروس علمايو ولا بزو خينو I think اول سعيد صبغ زخونه ملسي يهبالو نت انتات انا كاب تمكروي زرعو بفلاي ابز حلفا كلت عمت اول دزاربو I think دحرستو سنه غزي ناب الناس زغير كونتات كوين رييو of course ابير تراسلو مزح جزريو زلو كونتات دما بس منغستو مركب سلازلو ولا كو اكزاكت البوليس نايت منغست انت زي نغري انتاي كمص كم زخلكن لعلتهم ابدغ زلنا حبريتان
طمتن زلو خويني سمعني سلازي maybe surprise كونه يكل نمبر I think قال نجار كن رخم نخيل تثبيت على أنا هون exactly بيني من قديت قال نجار هذا هون تاوي بوليتيكا ومعبالة كله كم زخيل إذا خلا مس وسويانا حنجدا بزحت تقرع زنبرت نابيك إذا أخذ كيديا مس جزية كن رينا دحين نسو أبد حرت بلا كناتات كريه هجي دحين قلنا نابكال بوليتيكا خيط تمززي let's listen to about economy من هجرات نقول لي economy ده كونه economy من هجرات سكندري أبزي حنت أجد أسيد فيديو قريب لكم الله أبزي حلفة وان نشتى كفالة قريب لكم نيره ني economic growth نه هجرات دما هذا كابتن زلعلو respected economist جيفري ساخس بلاسكي نسمع is a very high return activity if you do it right. And if you're lucky to avoid wars and calamities, so you have to stay peaceful. The returns to economic development of a poor region are just about the highest returns on investment of anything in the world. I'd rather invest in Ethiopia's future than... So, زي أبدي سابا بإثيوبيا خيدو زجبرو كونفرنس نيرو بزعبان تايو بزعبا قطبا بيت جيفري ساقس حدا كابتز زيادة غالبوناتو بزعب زيناتو نوحت انترفيوز سمعنا في البوليتيكا بقطبا اب راشيا تشاينا نزلوا تمام تادما تي يوني بولار ويكا امريكا تزوز نبرت حدا عينت حيلز نبرت ابز حلفه 30 عامت كاب شنجعت من 9 قطاس دحنا صنت نيرتران ودقت ناي حبر سوفيتن مالتيو نسو توديو لومي مالتي بولار بزحات حيلتا زلوا عالمي زلو اتقطبا استراتيجي كمون زمدناتا دما بو ملكعيو كخيد نابلي دزارب سلازي ابزي وفري كتجبر كلها جنزب كايبلالو زي دما مسا وفري سلتخيد يدمصا زلو وفري زحسب زلو كاب اب كل جنزب كابت كالاتنا بقلن اب حجرات مخاتن حجرات بتخكل بوليس زخدا ابن انفستيجيركا زل على مخصبون كتجبر تخيلي خايبلالو سلازي ام معبال زلو حجرات تخكلنيا بوليس انتجيرن تزبلت الريزالتس كم تعال كازغل انفستمنت ابو يزر كم نابلي يزغل سلو نغاتل الجنس معايو ابدي ساباز غبريو نشتي كفال ترينا نسمع مستنعنا ان دليل لنا ايكونومي بريزنت سياس تاع وفري اب مجمرنا كتشن 23 زوصو وطن كمينيرو حجي خنتاي كنصبينا كابونا ابي تبصحلو اتا حايزه مذكريو سلازدلوغي بليز لايك غبر ايبل كومن سبورت غبر غناي ترسو ليتس جو than in some high-tech company, because a high-tech company will not achieve compound interest returns of what Ethiopia can achieve of 15 to 20%. Sonia and I went to China the first time in 1981. At the time, there were no private vehicles on the streets anywhere. There was poverty. There were lots of bicycles already, but there was poverty. And we went in 1981, and we've gone almost every year since then. And you could see the rise of a completely modern, cutting-edge economy in that period. So that's what I believe Africa should aim for and what Africa can achieve. Make us أبشان شاتميتين سمانين حدا نسون مسارتون ناب تشاينا خيدو ما بتجزيتي تشاينا نمجمري أنا قطبة عالم قطباوي مدياب تجمرو لزنا برتيا مخاينا ينبره معبالي ينبره بزحكم إذا أنت تسمع له ثم قداموت إنفسترسنا أمريكا نتشاينا كاتو خلوا بعري داليو السمانيات أزيو بقى كم جيفت نسباسي كم هياب نتشاينا وين بيرو نبام نيرنا ويقال نجار كنوبام كلا أبنا جريس معمر يرتم إكزيكتيفز قليلهم كا أوشتي 4 عامات أبهيوتهم زراعي وانتلقن لومي أب تشاينا خدخلون بعلم كم يجرون من التكنولوجيا نتعدي كم زتقاملون كم يجرون أو خدخم زقولون كم زقرمو مهنياتو درجة التكنولوجيا تشاينا أبزوانزي أب أمريكا يلي أب أوروبا يلي أبزلا على درجة التكنولوجيا مزركبو سلازي نزيد ما أفريقيا أخذ كتل زلوا أوشت 4 عامات سربة تحاولوا كم تزخاله بخما يجن سريحهم مسكت مسرة عوته موديل اسكناغرانا يجي a skilled population with solid knowledge, with entrepreneurial capacity, with understanding how to use cutting-edge technology, give them the tools of ports, fast rail, and all the rest, power, and so forth. The business will come. Believe me, there's so many business opportunities in agriculture, in mining, in manufacturing, in tourism, in services, in finance. They're unlimited here. Everywhere you look, you can see business opportunities. But you need the infrastructure and the skilled work. So for me, that's what the government needs absolutely to focus on. My view is that if Africa መንግስት እንታይ ገብራሎ ይብላሎ በመሰረቱ ናይ መንግስቲ ተልእኮ እንታይ ክኸውናሎ ኣብ ምዕባል ካብ ናይ ቻይና ሞዴል ክትገብር ትኮይንካ ህዝብካ ክትምህሮ ኣለካ መምሃር ማለትካ ቴክኖሎጂ ስኪልስ ነዚ ምዕቡል ዓለም ከንቀሳቀስ ዝኽእል ዓይነት ደረጃ ትምህርቲ ክትበለካ ቀረብ ክትበል ኣለካ ንውሕዳ ዘይኮነካ ንኩሉ ሰብ ክትክል ኣለካ ሕጂ ካብ ኤርትራ ካብ መሰረቱ ፅቡቅ ኣተሓሕዛ ዝነበረ ኮይኑ ይስማዓና ኣብዚ ሓለፈ እዋን እቲ ዝነበረ ተፃቦታት ንብዙሕ ነገር ኣበላሽዩ ከም ዘሎ ርዱ እዩ ግን እቲ ኣበጋግሳ ፅቡቅ መንገዲ ነይሩ ካልኣይ መንግስቲ ክገብሮ ዘሎ ትሕተ ቅርፂ እዩ ትሕተ ቅርፂ ማለት ፅርግያ ዲጋታት ከምኡውን ቀረብ ናይ ፀዓት ከምኡውን ናይ
ኢንተርኔት ናይ ካልኦት ቴክኖሎጂ ንቁጠባዊ ዕብየት ዘድልዩ መንግስቲ ዝገብሮ እንታይ እዩ መጀመርያ ንህዝብካ መምሃር ተማሂሩ ወላ ሓንቲ ክገብራ ይክእልኒ ትሕተ ቅርፂ ሰብ ክገብሮ ይክእልኒ መንግስቲ ጥራይ ክገብሮ ዝኽእል ዝዓበየ ክፋል ናይ ትሕተ ቅርፂ ክልተ እዚአን ሳልሰይቲ ድማ ፖሊሲ ትክክለኛ እቲ ሰብ ክዋስኣሉ ዝኽእል ፖሊሲ እዚአን ተገይሩ ናይ ቢዝነስ ዕድላት መዓት እዩ ሰብ ድማ ካብ ዝኾነ ይኹን ወዲ ሃገር ጥራይ ዘይኮነስ ዋና መፅኡ ናብ ተዓድኻ ንክሰርሕ ፀገም የብሉን ምክንያቱ ነዚአን ዘማልእ ዕድላት ተፈጢሩ ኩሉ ሰብ ክመፅእ ይኽእል እዩ ኤርትራ ንእሽተይ ስለ ዝኾነት ገለ ዝበሃል የለን ኢቭን ኣብታ ዝነኣሰት ሃገራት እውን እንትኾነ ሰብ ዕድል ጥራይ ፍጠረሉ ሃርገፍገፍ ናበለ ዝመፅእ ኤርትራ ድማ ኣብ ታሪኻ ትፈልጦ እያ ቅድሚ እዚ ኩሉ ሽግር ከይመፅእ ኣብ 9596 ክንደይ ሰብ ስደተኛ ይመፅእ ነይሩ ኤርትራ ምክንያቱ ቁጠባ ናታ ዝውንጨፍ ቁጠባ ስለ ዝነበረ ስለዚ እቲ ካልእ ኩሉ ክመፅእ ዝኽእል ምዃኑ ምፍላጥ የድሊ ensures that by 10 years from now every child is reaching upper secondary completion. You'll just see this economy take off because the farmers will be innovating. The business startups will be innovating. The service sector will develop. Tourism will soar. And that, to my mind, is the single highest return. I have done some simple calculations looking at how an economic growth model for Ethiopia might suggest the kinds of returns that can be achieved. And there are two basic assumptions that one can look at. So one assumption is about financing. And I call it the high borrowing scenarios, where Ethiopia or an African government has the chance to borrow high quality loans over a maturity of 40 years. Because borrowing short term for development is no good. You borrow for 7 years on the Eurobond market, you go broke in 7 years because you don't get the benefits of development until... ዘረቡ ከይወደይ already ተንክልተ assumptions ወይ ካ ግምታት መንግስቲ ክገብረን ዘለዎ ቀዳመይቲ ለቃሕ ክትወስድ ከለኻ ቅድሚ ሕጂ እውን ጠቂሰያ ነይረ ክልተ ዓይነት ለቃሕ ክትርኢ ትኽእል ኢኻ ሓደ እቲ ዝበለፀ ሃገራት ኣፍሪቃ ግን እናተሸገራ ዝረኽብኦ ንሱ ድማ እንታይ እዩ ሎንግ ተርም ሎንስ ንነዊሕ ግዜ ክቕፅል ዝኽእል ኣብ ነዊሕ ኣብ 34 ዓመት ክትመልሶ ትኽእል ዓይነት ለቃሕ ክትወስድ ክትክእል ኣለካ ንኣብነት መንግስቲ ኢትዮጵያ ራይት ናው ዩሮ ቦንድ ዝበሃል ካብ ፋይናንሻል ማርኬት ሳብ ኤውሮጳ ከይዱ ብባጤሩ ዘይኮነስ ብናይ ካልኦት ባጤራ ብናይ ኤውሮጳ ዝወሰዶ ከባቢ 1 ቢልዮን ዝኸውን ለቃሕ ናቱ ኢንትረስት ሬት ክኸፍል ስለዘይከኣለ ናቱ ወለድ ክኸፍል ስለዘይከኣለ ኣብ ዲፎልት ስቴት ኣትሎ ምክንያቱ ንሳቶም ዕድል ሂቡኻን እዮም ኣብ ሓፂር ግዜ ገንዘቦም ስለ ዝደልዩ እቲ ዝኸፍአ ክፋል ናይቲ ፖሊሲ ድማ እቲ ስኻ ትገብሮ ዘለካ ፕሮጀክት እቲ ለቃሕ ተጠቂምካ ትገብሮ ዘለካ ፕሮጀክት ቀልጢፉ ገንዘብ ከምፅእ ዘይክእል እንድሕር ኮይኑ ኣኺሉካ እዩ ምክንያቱ ትወለድ ቀልጢፉ ዝጅምር እቲ ፕሮጀክት ግን 5 ዓመት 6 ዓመት 7 ዓመት እንድሕር ዝወስድ ኮይኑ ንኽውዳእ ኣብተን ቀዳሞት 7 ዓመት ጥራይ እትኸፍሎ ዘለካ ወለድ ነቲ ቁጠባኻ ኣበላሽዩ ነቲ ትሓስቦን ትምነዮን ዘለካ ከይበፃሕካ የንበርክኸካ እዚ ድማ ንኣብነት ሓደ ካብቲ ለቃሕ ጌርካ ክሰርሖ ትኽእል ዕደና እዩ ዕደና ቀልጢፉ ተሸይጡ ዋጋ ከምፅእ ስለ ዝኽእል ነቲ ዕዳኻ ኣብ ምምላስ ክሕግዛካ ክእል ዕደና ጌርካ ኣታውና ገበርካ ከለካ ሽዑ ኣብ ትሕቲ ቅርፂ ድዩ ኣብ ካልእ ኢንቨስት ክትገብር ዕድል የሁበካ ንኣብነት ናይ ፀዓት ድዩ ናይ ገለመለ ክትገብር መጀመርያ ካሽ ገንዘብ ከምፅኣልካ ዝኽእል ፕሮጀክት ስክለወካ ኣለዉ ዕድና ወፂኡ ይኸይድ እዩ ኦፍኮርስ ናብ ዝለዓለ ደረጃ ከተብፅሖ ኣለካ ግን ሓደ ካብኡ እቲ ዕደና ዝበሃል ነቲ ሃገር ብትክክል እንድሕር ጌርካዮ ቀልጢፉ ገንዘብ ስለ ዘምፅኣካ ነቲ ተፅዕኖ ናይ ዕዳኻ ከቃልለልካ ይኽእል እዚኣ ክመለሳይ ናዛነ ጀፈሪ ሳክስ ሕጂ ዓቢ ነዚ ተኸቲሉ ዝገብሮ ዘሎ ፖሊሲታት እስከ ንርአዮ ሽዑ ድማ ናይ ፕሬዚደንት ኢሳያስካ ክንርኢና ብክልቲኡ መንገዲ ክንሪኦ ስለ ዝኾንና ትውልድ ኢትዮጵያውያን ከሚቀጥለው ሳምንት ጀምሮ ከታህሳስ 20 እስከ መስከረም 20 በሶስት ዙር ወደ ሀገራቸው እንዲመጡ ተጋብዘዋል። የመጀመሪያው ዙር ኮኔክት ቱር ካልቸር የሚል ነው። ባህላቸውን ማወቅ ባህላቸውን ሶንታይ ይገብራሉ ዓቢ ሕጂ እውን ዓብ ካምፔይን ካብ ካልኦት ወፃእተኛታት ክረክብ ሽግር ስለ ዘለዎ ገንዘብ እቲ ዝበለፀን እቲ ዝቐለለን ካብ ህዝቡ ክረክብ እዩ ዝፍትን ዘሎ ሰለስተ ዓይነት መንገዲ ስትራቴጂክ ገይሩ ኣሎ መጀመርያ ኮኔክት ቱ ዮር ካልቸር ምስ ባህልታትካ ተራኸብ ዝብል እዚ ከዓ እቲ መንእሰይ መፅኡ ከም ቱሪስትስ ኮይኑ ምስ ባህልና ህዝብካ ምስ ሃይማኖታትካ ምስ ገለ መለኻ ክትራኸብ ኣለካ ዝብል ምስ በዓለ ልደት ምስ በዓለ ጥምቀት ኣብ ዘለዎ ከም ሙሳ ተሓሒዝዎ ኣሎ ካልእ ድማ ከምና በለ እዚ ከም ሞዴል ማለት ካብ ሰብ መቕዳሕ ኣየድልን እንዲሁ ግን ሓደ ግዜ እቲ ኣብ ማርኬቲንግ ሓቂ ሓይሽ ኣብ ማርኬቲንግ ኢትዮጵያ ወላ ኬንያ ወላ ሩዋንዳ ቀዲሞምና ከይዶም ኣለዉ ማርኬቲንግ ብጣዕሚ ንፉዓት እዮም ሶም ኬንያ ብዘይ ቪዛ ምፁ ናብ ኣፍሪቃ ገለገለ ክብሉ ከለዉ ድንጋፀ ናይ ኣፍሪቃውያን ስለ ዘሎ መሲልኩም ነው ሰባት ካብ ካልኦት ሃገራት ብፍሉይ ናብኣቶም ቱሪዝም ንክመፅኦም ስለ ዝደልዩ ቱሪዝም ድማ ናይ 2 ትሪልዮን ቁጠባ ዝበፅሕ ኢኮኖሚ እዩ ስለዚ ቱሪዝም ድሕሪ መፂካ ብቐሊሉ እቲ ዝቐለለ መንገዲ ናይ ወፃኢ ሸርፊ
بزعبا زي بريزنت سياسة يبلكا كنرينا ودادنا كلتشي كنرينا عينة كامبين جن زيادة وصيد كمتسخل انتاي كنقبر نخل انتاي كنصبا نخل كنرينا لسو ማስታወስ እንዲችሉ የገናን በዓል የጥምቀትን ከዚያም ተከትሎ የሚከበሩ የድል በዓላትን ከኛ ጋር እንዲያከብሩ ተጋብዘዋል። ጥሪ ላቀርብላቸው የምፈልገው በውጭ ሀገር የተወለዱ የሁለተኛ ትውልድ ኢትዮጵያውያን በሚመለከት ነው። በሶስት ዙር ወደ ሀገራቸው እንዲመጡ ተጋብዘዋል። የመጀመሪያው ዙር ኮኔክት ቱ ዩር ካልቸር የሚል ነው። ባህላቸውን ማወቅ፣ ባህላቸውን መልሰው ማስታወስ እንዲችሉ የገናን በዓል የጥምቀትን ከዚያም ተከትሎ የሚከበሩ የድል በዓላትን ከኛ ጋር እንዲያከብሩ ተጋብዘዋል። ዩ ሰሚት ጀምሮ እስከ ክረምት መባቻ አካባቢ ያለው ኮኔክት ቱ ዩር ሂስትሪ የሚል ነው። ሶስተኛው ዙር በእነሱ ሰመር በእኛ ክረምቱን እስከ መስከረም 20 የሚሻገር ሆኖ ይሄ ደግሞ ሊቭ ዩር ሌጋሲ የሚል ነው። ባህላችሁንና ታሪካችሁን ካወቃችሁ ሪኮኔክት በሙሉ በቂ የሚባል ዲስካውንት ያደርጉላቸዋል። سنتاي بلالو بستفلالي أب سلسة مدرخات كفيلو مجمريا مزبهالكم تلاليو دحر تاريخكم فلتو دحر دما ناتكم تلوا قدفو ويكا ليغاس ناتكم قدفي بلا مالو الزات رايقنا يكون تاي بلا مالو إثيوبيان إيرلاينس كومون هوتيلات كالات أب إثيوبيا زلو نزوم توريستس ديسكاونت خقبرو لهم كم زلوم سلامتاي دنجيسي كونان كم زبل زلو مسمعتو ديسكاونت وحوديو اتك قدفو زخول غنزب جن عزيب زحيو ولا ديسكاونت تكوين خلو اتك زخفلو غنزب نتهاجر أدلاينة اللوا أبزو وانزي إثيوبيا نوص عشرفي بتعمي سأجمال اللوا كابكالو تلاقي حاول كتروح بيت غنيا سلازي لو هانجينج فروتس أتهم أبتحتي بقليل كركبو زخول الزبالهم نعتاتهم نمركب كامبينس ببرتع أب تويتر نحرقتكم أب إكس مالتيو بزح كامبينس نزلنا تو فيديوهات قال ملا شير قبرو كابت مالي قمت مالي جميرو بزح كومنتاتنا نرزل لنا حدا باز ويكا غمزي عوتها كفطري فتنلو إذا استراتيجيو نمنتاي سبات بقليلو أب استفل عليه أب تيك توك أب إنستغرام أب تويتر أب يوتيوب أب تلفزيون أب كل انتريوم ما سباتاي يخونو بك عمو قلفلين قرالو مالتي لهم خدغلو الزك بالكلو وجين أجرجرن شجرن موتن تميتن أبزلو هجريكم استكم زلو جن ستيل سباتكم أتوه هم زغلو جالك كفال سباتكم أتوه هم زغلو مجنزابي ريلي سلامتاي ماركتينج actually works من البعض معربوين كم أتوه غليهم توم زبجن كم زعينة كامبينز ديسكاونت لكم قلم زبلوهم سبات بلاناتهم كيرهم كم أتوه يخلو أوكي نيتوبيا زغالي أبناتنا قد مسجارنا مجمريا توم حنقلت زخونو زقبرو وزلو نري مخنياتو محنقال حدا كابت عبيد أجمع نعبرت السبنا سلو زخونه بولكي يخون بودب مسانا زسرح سراوت شعبيا أب حزب تግራይ ጽንተት ዝፈጸመ ምዃኑ ከአምን ምዝበዝዕ ፀገም ተምጻልና ዘላ ሕጂ ዚኣ ገሊኦም እንታይ ይብሉኻ ሰራዊት ሻዕብያ ኣብ ትግራይ ጽንተት ፈጺሙ ይበሉ ትብሎም ዓለም ክትምርምሮ ኣለዋ ዓለም መርሚራ ከተምጽእ ኣለዋ ድሓር ንዓለም ንኣሜሪካ እዚ ፍሉይ ሓልዮት ናይ ትግራይን ተጋሩን ዘለዎ ኮይኑ ዝቐርብ ዘሎ መልሲ ይቦምሉ ነይሮም ኣብዚ ብጣዕሚ ጽብቕቲ መልሲ ስምዑ ሕጂ ፈጸመ እንድሕሪ ክትጻባጸብ ጀሚሩ ካብ በዓል ኣሉላ ጀሚርካ ካብ በዓል ሃፀይ ዮሃንስ ጀሚርካ ኣብ ኤርትራ ዝተፈጸሙ ገባናት እውን ይቕረት ካልእ ይትረፍስ ካሕሳ ገለ ሞግደፍ ይቕረታ እውን እኳ ይተሓተተሉ ካሕሳ ሞግደፍ ከምቲ ንሱ ካሕሳ እንከፍለኩም ገለ ዝብል ንመን ወኪሉ ካሕሳ ክፍል ዝደሊ ርግፀኛ ኣይኮንኩን ግን ካሕሳ ግደፍ ይቕረታ ሪኮግናይዙ ናይ ተገብረ ዝኩሉ ከም ህበይ ጎቦታት ሰፊሩ ዘሎ ህዝቢ ኤርትራ ብሰንኪ ናይ መሳፍንቲ ናይ ትግራይ ካብ ትግራይ ዝወፈሩ መሳፍንቲ ዓድታት ይቕረት ካልእ ይትረፍስ ካሕሳ ገለ ሞግደፍ ይቕረታ እውን እኳ ይተሓተተሉ ካሕሳ ሞግደፍ ከምቲ ንሱ ካሕሳ እንከፍለኩም ገለ ዝብል
نمن وكيل كحسا خفل زدلي رقصني يكونكون جن كحسا قدف يقرأتها ريكوغنايزو ناي تجبر زغلو كم هبي قوتات سفيرو زلو حزب إرترا بسنك ناي مسافنت ناي تجراي كاب تجراي زوفر مسافنتي عدتات لمع مرتو قديفو عدتات كان تصل زقبو قديفو أبقوبات كم وعجن كم وعج وكان قرب يسافر كم هبي أبقوبات سفير زلوا لازم يسنكم زيت تاريخ سمعوا ناي تجرايك عن زادي وناي قلمله هجاني نوم شح جزية نعو الناس ممو نتزبز حميدي أنا حبرت سبنا أبز حلفة ونعوني نوم نتمنى سي ككفوت رايكم هربو فقرين أنا سبق كايبلو تقمتي لهم أتي نوح زوسد تاريخ زي قدم زقبرو مسافنتنا تجراي خون كله تمال أبزنا سلاس عمد كالس زنبري زقبرو زنبرو إثيوبياويان بحفشاجن يغرتاونا حتى تنان زقباك حساونا يابونا تقمتيلو بعلوم أو وجوم ميسايلات تقيسهم نجمر ووججن يغرتاك حتون حاولتك تخلون يحطلو سلازي أتوم زخون يكون مورال يبلومن بزعبانا إيرترا نيرترا وكيلهم كزاربو مخنياتو intentions ناتهم اتز قبرو حماق تكبار من أملاكون يوم الله توسع قبزلن كنه حدش كامبينس كقبرو خلوز بلوزة قرم دما سمعوه حزب تግራይ እኮ እናተሓገዘ ዝነብር ህዝቢ እውን ኣይኮነን ክኸውን እዚ ኩናት ዘምፅኦ ሰብ ዝፈጠሮ ፀገም እዋናዊ ሽግር እዩ ባዕሉ ሰሪሑ እናበር ነይሩ ብዓዱ ቅድሚ ሕጂ እናተሓገዘ ኣይኮነን ህዝቢ ትግራይ ዝነብር ነይሩ ባዕሉ ዝነብር ነይሩ ኣብ ዕፅዋና ክባን ምስ ኣተወ ሰብ ዝፈጠሮ ሽግር ኣብኡ ብዙሕ ነገር ዘራእቱ ምስ ተሓደገ ገዝኡ ምስ ዓነወ ግን ኣብ ሓገዝ ወዲቑ ማለት እዚ ግዜያዊ ሓገዝ እዩ እዚ ኤርትራ ክሳዕ ማእሲ እንዳተሓገዘ ክነብር ናይ ቀፃሊ ናይ ዘለኣለም ፍታሕ ክትንፃሉ ተቃለስ እምበሪ ኣብ ትግራይ ሓገዝ ተገይሩ ምን ኤርትራ ካዚ ንሕግዝ ስጋዕ እዚ ሕጅት ማልቲ ዓብ ካምፔን ገይሩ ንትግራይ ንክሕግዝ ክእውዝ ቀነየ እዩ ንኤርትራ ንሓግዝ እንተኢሉ ቅድሚ ወራር ናይ ወያነ ምጅማር ኣብ ትግራይ ኣንበጣ መፅኡ ኢልኩም ብዙሕ ገንዘብ ሓጊዝኩም ነርኩም እታ ኣንበጣ ግን ኣብ ትግራይ ጥራይ ዝዘውር ነይሩ ምሽ ኣብ ኤርትራ ይበፅሐን ኤርትራ ካልእ ግዝያዊ ናይ ደርቂ ኣየጋጥሞምን ወይ ካልእ ፀገም ኣየጋጥሞምን እዩ ናይ ኤርትራ ነገር ግን ድሓን ኤርትራውያን ተሞቱ ፀገም የብሉምን ዕላማ እውን ከምኡ ስለዝኾነ እታ መሬት ንበርቲ ህዝቢ ከምዚ የድልኮ ድሮ እቶም ካድረታት ናትኩም ንዘበና ዝበልዎ እዩ መሬት ናይ ትግራይ ካብኡ ፀቂጥና እቲ ህዝቢ ኮ ይወፅእ ኣላ ይውዳእ እንዶ እቲ ህዝቢ ክውዳእ ክወፅኡ ክጠፍእ እቲ መሬት ንመሓዚ ነይሩ ምሳቶም ኮይንኩም ስኻትኩም ድማ ኣብ ትግራይ ንዘጋጠመ ቅድመ ኩናት ትሕግዙ ነርኩም ሕጂ ትሕግዙ ኣለኹም ኣምላኽ ሓግዝኩም ናትኩም ሓገዝ ንዝጠመየ ህዝቢ ንሕግዝ ኣለና እንተኢልኩም ፀገም የለን ብዛዕባ ኤርትራውያን ንኽትዛረቡ ግን ሞራል የብልኩምን ምክንያቱ ተግባራትኩም ልዕሊ እቲ መልሓስኩም እውን ምስ ተግባራትኩም እንድዩ ተቃዲዩ ዘሎ ኩሉ ነገር ግን ኤርትራ እቲ ህዝቢ ኤርትራ ካብዚ ዝኸፍእ ኣስካዕካዕ ግዜ እውን ዘሕለፈ እዩ ብሕጂ እውን ክሓልፍ እዩ ካብ ኢትዮጵያ ፍሉይ ረጤት መፅዎ ይፈልጥን እዩ ኩሉ ግዜ ሓውን ሞትን ክፍኣትን ጥራይ ዝመፁ ነይሩ ካብ ጥንቲ ከምዚ ክብሉና ዝፀንሑ እቲ ታሪክ ነዝመስል ኣብ መወዳእታ ሓደ ካብቲ ኑዛዘ ባዕሎም ዝበልዎ እዚኣ ስምዕዋ ነኒ እመነኒ ሰልጠነ ንሕና ንፅልየሉ ግዜ ብቅዒ እዩ ንዓና ዝሰምዕ ኣምላኽ የለን ናይ ንዑልቶ ክርስቶስ ኣይሰምዓና ናይ እንዳደቆ ጎይታ ኣይሰምዓና ዋላ ናይ ኣኮሎግዛይ ኣምላኽ ኣይሰምዓና مش باجو تبعيسنا هنا مش كل تباتيخنا هنا سلطان حول ركبوا قايبلنا مش تزلنا يا هاجر تباتيخنا مش مرحنا يا هاجرنا تباتيخنا مش ديكتاتور سلامتا عد سلازي ادونا سب سلازي يقمط مش حضرنا تباتيخنا مش حونا ودبنا وددينا تباتيخنا مش كمان تقاومت تباتيخنا مش تم دغفت بمرغص تباتيخنا مش املخ تباتيخنا سلامتا اجرنا سلاز خدو بتخسات لبنا يكودوني ترديكاني تتكلموا قا سقول من قدم مرتاتو زي قارن قال زي بتخشان يوصا يفايز That's right كم زيلكم سيتزاربكم النيركم أبز السودان زقاتم زولن تتريون نيركم كم زيلكم سيتزاربكم النيركم السودان كارتوم يوم نيرهم تيم مستقال الساكالات نايتي دعم سريع زبال كاب كارتوم مسيم مدني أتقعم من مدن تقاطع رما كم مدني وسي أبز قدناتات ناي بعد قدار فيلكا أبز رجع بمول إنك سلاز غير زدوك أصلا تجعتهم زلهم هزبن تريهم مقرمكم نيرهم حنفش زخون يكون هاجر يتكمن زخون يكون حزبي بقطبات تداخيمهم
ካብቲ ዝለመድዎ ቪላታትን ካልእ ኣዝዩ ጽቡቕ ናብራን ወፂኦም ኣብ ጎደና ተደርቢዮም መግቢ የብሎም ማይ የብሎም ይገርመካይ እዚ ዘጋጥም ዘሎ ኣብዚ ጎረቤትና ኤርትራ እንታይ ዓይነት ህይወት ይሕልፍ ከም ዘሎ እቲ ህዝቢ ክትፈልጡ ክትክእሉ ኣለኩም ስለዚ ነቲኣ ኣብቲ ዓዲ ዘላ ሰላም ብውሑዱ ሰላም ፍቕሪ ወይ ከዓ እቲ ትሽዓተ ብሄራት ተጠርኒፉ ዝኸደላ ዘሎ ህይወት ንዓ ኣይንዝረገሉ ንዑ ዝዘርቕ ቃላት እውን ኣይንዛረብ ካብዚ ጎረቤትና ዝሕልፍዎ ዘለዉ ካብኦም ንምሃር ኩሉ ሰብ ይሃድም እዩ ዘሎ ኣበዮም ከኣትዉ ሱዳናውያን ሕጂ ኣብ ኤርትራ ዕለቕሊቖም ብሓቂ زحزن زربان زحزن كنا تنيو صنيح لنا خملساينا كابتي كاند ناي ارستي ناي قطبانا خينوت ابز حلفه ام مجمريا ناي اسرع 13 زتزربي زتجبري انترفيو ناي بريزنت ساسنا هنري موداتا اسرع 13 دماينا زغبرا زلو ذا فيديو سلازي انتاي تباهيل نيرو انتاي كخنصب نخل كم قلي كم حبرتسب بزعبا زي قدايزي نزيها صدتكم لي ثانك يو نشتي كفالنا تايك سمع كل انترفيو كيتكم ابيرتيف سمعوا تقولوا مستار استناتي تخيد نشتي كفال ترايزت كمانه نساده ما اكزاكتلي نتناي قطباوي استراتيجي تجلص كفاليا بليز لايك جبروا ليتس كونتينيو كملسينا في تدحريشو بليونات كزربلو دكال ولدرات تخيد مدبون تهزب خصاتفلو خيل الله بغني من قد يخصاتف دلو زحلفه حد بعد بلت مكروتات بمسو تاساسر يكون تي اكايدانا ناي بحال ناب زدن وفري مسفينا حزب تصاطفنا دلو وي بشركنات ملكه وي ببولكي وي كابب جله وي بخباب ملكه كم دوفر لالو اب سيكتور اب اندستري ناريها ابز حجي بفلوينت تطمت ناي وصاي دلو ايرتراويان غداي كنديوم زي حجي جميرو دلو ምናልባት ነው ዘድልየና ዳታ አኪብና ልክ ሕቱ ቁጥሩ ንፈልጦ ታታዊታቶም ብግቡእ ስእሊ ክህልወና ካብውን ኣብኡ ግን እቲ ሒዞሞ ደለዎ ብውልቀ ደረጃ ዝረአ ይኹን ብእኩብ ደረጃ ዝረአ ቁጠባ ናይ ሃገር ስለዚ ኣብ ዕብየት ናይቲ ቁጠባ ኣብ ናይ ልምዓት መደባት ብግቡእ ክሳተፍ ክኽእል ኣለዎ እዞም ክጠቕሶም ፀናሑ ጓሶት ሓረስቶት ኣብ ተፈላለየ ካልእ ቁጠባዊ ንጥፈታት ዝነብሩ ዘለዉ ውሽጢ ሃገር ጥራይ ዘይኮነ እቲ ደገ ዘሎ ዝበለፀ ዕድል ኣለዎ ርሂፁ ደኺሙ ዝገበሩ ኣታዊታት ቀሊል ነገር ኣይኮነን ብባዕሙ ድምር ናይ ኩሎም ኣብ ኣሜሪካታት ዘለዉ ኣብ ኤሮጳ ዘለዉ ኣብ ኣፍሪካ ዘለዉ ማእከላዊ ምብራቅ ዘለዉ ኢልና ክንዛረብ ንኽእል እዚ ኣካል ናይቲ ቁጠባ ስለ ዝኾነ ኣብ ምድራኽ ናይቲ ዕብየት ዓብይ ኣበርክቶ ክገብር ስለ ዝኽእል ብመጠን ናይቶም ጓሶት ድዩ ብመጠን ናይቶም ሓረስቶት ድዩ ብመጠን ናይቶም ካልኦት ኣብ ንግዳዊ ንጥፈታት ወፊሮም ዘለዉ ደሚርካ እንድሕሪኻዮ ዝበለፀ ኣበርክቶ ክገብር ይኽእል እዩ ንምድራኽ ናይቲ ቁጠባ ዕብየት ብዙሕ ብልጫታት ኣለዎ እዚ ትዝኣክል ዳታ ምእካብ ናይ ዝሓለፈ ተመክሮታት እውን ገምጋም ተገይሩሉ ሕጂ ዝበለፀ ዕድል ክፍጠር ክኽእል ኣለዎ ዝበለፀ ዕድል እንታይ እዩ ነፍሲ ወከፍ ሰብ ኣይፋሉን ኣነ ከምዝን ሓሳባት ኣለኒ ሞ ኣብዚ ከውፍር ይኽእል እየ ወይ ከዓ ከም ጉጅለ ተኣኪቦም እዚአን ኣለዋና ሞ ዝርከቡ ዝኣከብናዮ ናብ ዓድና ክነውፍር ከምዚ ሓሳባት ኣለና ክብሉ ክእሉ እዮም ናይ ወፍሪ ዕድላት መወዳእታ ይብሉን ሓደ ካብቲ ዓብዪ ፀገም ምናልባሽ ጠቐስናዮ ናይ ኣባይትን መንበር ኣባይትን ጉዳይ ክሳብ ሕጂ ወላው ምስቲ እዋናዊ ጠለባት ዘይከይድ መደባት ኣሎ ዝተኣታተው መደባት ኣለዎ ብተፈላለየ ፕሮግራማት ክስርሐሎም ዝፀንሐ ግን ነቲ ጠለብ ናይ ኣባይቲ ኣየማልእን እዩ ዘሎ ዓብዪ ጉዳይ ምንቲ ርእሱ ይኮነን ግን ብገፊሕ እውን ክንተኣታተወሉ ዘለና ጉዳይ እዩ እዚ ክተውፅኦ ፀናሕኩ ናይ መመስርሒ ትካላት ኣብ ሕርሻ ኣብ ካልኦት ቴክኖሎጂታት ኣብ ናይ ፕላስቲክ ኢንዳስትሪ ኣብ ናይ ሜታላት ኢንዳስትሪ ዋላ ኣብ ኤሌክትሮኒክስ ኣቲና እውን ዓበይቲ መደባት ክንሕፅፅ ንኽእል ኢና እቲ ፕላን ወፂኡ ዘሎ ብመንፅር ዝመግለፂ ተስፋ ዝህብ እዩ ማለት እቲ ሰብ ክሳተፍ ከም ዝደሊ እቲ መንግስቲ ወይ ድማ ነቲ ኣብ ደገ ዘሎ ሕብረተሰብ ከሳትፍ ዝደሊ ቁጠባዊ ፕላን ከም ዘለዎ ወይ ከምኡ ውጥን ከም ዘለዎ የርኢ ኣሎ ፕሬዚደንት ከምዚ ኢሉ ሓደ መግለፂ ክብ ከሎ እቲ ትሕትዩ ዘሎ ማሕበራት ናይ መንግስቲ ግን ነቲ ተቐቢሉ ነቲ ዝወሃብ ዘሎ ኣብ ዝተፈላለየ ሶሻል ሚድያ ፕሮሞት ምግባር እንደገና ድማ ፅንሒ ኢሉ እውን ክብላይ ክንሪኣ ኢና ዲቴይልድ ፕላን ብኸመይ መንገዲ ኢና ክንሳተፍ ንኣብነት ናይቲ ኣባይቲ ሕፅረት ናይ ኣባይትን ሽግራት ናይ ኣባይቲ ከም ዘሎ ብተዓዲ ይግለፅ ኣሎ ስለዚ እቲ ህዝቢ ኣብ ደገ ዘሎ ነቲ ንዕኡ ንምፍታሕ ምክንያቱ ኣብ ካልእ ግዜ እውን ኢለኩ ነይረ እቲ ናይ ኣባይቲ ሕፅረት ንምፍታሕ ሰብ ንግሉ ክብል ነቲ ቁጠባ ኣበርክቶ ክገብር ይኽእል እዩ ስለዚ ኣብዚ እውን ዲቴይልድ ከምቲ ንሱ ፕሬዚደንት ዝብሎ ዘሎ ጥራይ ዘይኮነስ ትሕትዩ ዘለዉ ማሕበራት ናይ መንግስቲ ብዝያዳ በብናቶም መድረኽ ሓበሬታ ኣብ ምዝርጋሕ ቁሩብ ሞር ክስራሓሉ እንተዝኽእል ልዕሊ ኩሉ ድማ ኣድቨርታይዝ ክግበረሉ እንተዝኽእል የስ እቲ ፕላን ቢግ ፒክቸር ፕሬዚደንት እዩ ዘውፅኦ ኩሉ ግዜ ናይ ፕሬዚደንት ቃል ኣገዳሲ እዩ ዕድመ ናይ ፕሬዚደንት ኣገዳሲ እዩ ማለት
ناي بريزنت ناي كينيا بتدقاقامي أبزخدو بلاتفورم نكينيا متيخم ينفس قبرنا بلي زلمن ناي رواندا even a Premier League ديو أب ناي عبيت كامباينتات ناي أوروبا متيو مصون أبزنا بلي زلمن دك هاجر يكون كالوت مرحتنا أفريقيا ونكم يوم زقبرو إيرترا دما بتمساسالي اتناي كالوت international community ناتوم كسي لكراي غلي مخنياتو مسمع كم دبلا بلا دزبال اتهزبجن دلونة الله أبزي حجت سنه لك زارباي أباد ما رياكت خبري سكان اسمع مستر دقات رهيبو دلو عدلات أمنتا كوفرو خلو ونعجي من البات حفشة ومرحا واتيو بومتن أبزي شكالكا مخرط هتغل موجع تاقو وثانيا نايتهم كوفرو قربات تخوني إذن عدل تخفيت لكم الله سيكتور بسيكتور حفشاوي مرحبا دنا خسال خلال الله كم عجي تسأل مالتا يكون أجن كابت حلفة مكرو زبالة أنتايو واي بزق قديم خطوات صنعوا مثل تفلا ليو ناي ساعات ناي ماي ناي كالوت بروجرامات ندايبهم أمنتا كتوفر تغل هذا زيغا نعو بده مسلو بزرعيو بزلو تمكرو أو كم دي أخو فرق إليبل يهو أساس إدي بزقوان زي لذي مرحبا دنا أنتاي دي حجز نهلا ما أكل ميخا أبينا يكتوفر تغل بقول كدي خطوفر زينا ندلدلنا بلان تخفيتو زيايا عينا إذا واتاكا بيني خطخيد بخمي خطسرح انتاين عخاز كتمالهم زلك انتايوم سلازي تي بلان بريزنت سبلازولو وي تزربا بريزنت سبلازولو نتصور قانقايو كمزا عينت بلان جن ات ديتيلز بتدقاقام ابزرباناتو عبسئل زيو ات ديتيلز ويكاتم تفاصيل ويكاتم ناشتو كفالات انتاين كقبرو لهم جن اتكالوت منيسترتاتي كقبرو زقبع السودما بمنجد امباسي ديو بمنجد ارتيفي ديو بمنجد قال نامتو نتحبريتنا بتزب كسغاغر وي يقبع تزب دما انتاي كختل زلو نعنا تختلي عقم كبر مخالي اي ثينك تي عبد الرجال نرلنا اب 2014 هجي انتاي كبر زي ام مجمريا 20 استغبري نيرو درو شوعات شومنت وحي كيدو لخابو انتاي تغيرو بتخكل كان بتزبي كوميونيكيت تغيرو ديو انت تغيرو انا يسمعكون اي تغبرنا يبلني سلازي أنا سلدي سمعكو عبي جيجا تفتشيمو ويكا عبي نجر قديل مالتا يكون عندن زبز حسب كسمع كم زغل كتجبر كتكلال لك that's why يوم كامبانيتاتو مليونات بليونات ادفرتايزمنت زغفلو هاجرات بتتصوت يوم قال امباسادرات ناقبر بروموت زغبرو إيرترا دما كاب كالوت هاجرات فليتي كونتن زيادة كتسعر الله مبشر على كالوت كتسعر الله إيرترا دما مش زلو حماق سئلنا كالوت علامات ريخة أمريكان كالوت نزغبرو زلو حماق سئلي على كالوت كتسعر كتكلال لك مع خالوت عدلات نختركب جن اتهزبا اتمسو مستي هزب دويلو زلون هزبو خرد زفتن زلو حبرتسب دما تخكلنيا زخونه حبريتا يزل زلو سقمت نخوص دلو سخل دقفون يدليو دقس زلو دقف يدليو ወይ ብእኩብ ብሓባር ኮይንኩም ከተወፍሩ ትሓስቡ ኣለኹም ምሳብ ውሽጢ ዘለው ኣውፈርቲ እውን ከመይ ከመይ ገርኩም ክትሰርሑ እቲ መርሓ ጎደና ክህሉ ክኢሉ ኣሎ መርሓ ጎደና ከዓ ብደቂቕ ተፀንዐ መድረኻዊ ከም ኣብነት exactly he's saying the right things ኩሉ ግዜ ዝረበሉ ቱሪስታዊ ፖቴንሻል ናይዚ ሃገር ገጅፍ እዩ እዚ ግን ኣዝዩ ርሑቕ ዘሎ ፖቴንሻል እዩ ምስኡ ከይድ ክምዕብል ዘለዎ ምስ ናይ እንግዶት ኣገልግሎታት ኣባይቲ ሆቴላት መጓዓዝያ ኣየር ምድሪ ባሕሪ ኣብ ውሽጢ ሃገር ዝህሉ ብልጫታት ናይ ኣውፈርቲ ብቀዳምነት ከዓ ዜጋታት ንገዛእ ርእሱ ኣብ ዝተፈላለዩ እዋናት ኣብ ዝመፅሉ ውሱን እዩ ምስ ግዜ ንዓበየ ናይ ትሕቲ ቅርፂ ናይ ልምዓት መደባት ናይ ፀዓት ናይ ልምዓት መደባትና ናይ ማሕበራዊ ኣገልግሎት መደባት እናማዕበሉ እንድሕር ከይዶም ኢንዱስትሪ ክዓቢ ክእል እዩ ስለዚ ኣብ ቱሪዝም ዝን ወፍርታት ክግበር ይበሃል ከሎ ብስምዒት ዝግበር ነገር ኣይኮነን ምስ ግዜ ብግብርና ማዕበለ ምስ ከደ ኣብኡ እንታይ ዓይነት ወፍሪ ይግበር ኣብዚ ሕጂ ንዛረበሉ ዘለና ግን ብቀዳምነት ክስርዑ ዝኽእሉ ምናልባት ኣብ ተናውሒ እውን ኣገልግሎቶም ዘየድሊ ክኾኑ ይኽእሉ ግን እዞም ንብሎም ዘለና መመስርሒ ትካላት ኣለዎ ዋላ እቲ ናይ ሕርሻ መደባት እውን ንገዛእ ርእሱ ብኮርፖሬሽናት ከተማዕብሎ ዝፍተን ፕሮጀክታት ኣሎ ኮርፖሬሽናት ግን ኣብ መወዳእታ ንገዛእ ርእሱ ነቲ ናይ ዜጋታት ወፍሪ ዕድል ክኸፍት ምእንቲ እምበር ንዕኡ ዓግት እውን ኣይኮነን ኣብኡ ብኸመይ ክሳተፉ ይኽእሉ ኣብ መጓዓዝያ መራኸቢታትን ኢልና እንድሕር ንዛረብ ኣለና ኮይልና ኣብ መብዛሕትኡ ናይ መራኸቢታት ፕሮግራማትና ብወፍሪ ምኩል ከም ህዝባዊ መደብ ተታሒዙ ለና ክንዛረብ ንኽእል ኣብኡ ከወፍር ዝኽእል ከወፍር ይኽእል ኣብ ናይ መጓዓዝያ ዝተፈላለዩ ኣገልግሎታት እውን በብውልቀ ኹን ብሓባር ወይ እውን ብምትሕግጋዝ ምውስሳብ ማለት እዩ ወፍርታት ክግበር ይኽእል ሕጂ ነቶም ኣብ ወፃኢ ዝነብሩ ዘለዉ ከወፍርሉ ዝኽእሉ ዕድል እዚ እዩ ክግለፀሎም ክኽእል ኣለዎ ንከምዝን ከምዝን ምክንያታት ኣብ That's true. That's right. Yes, እዚዩ እዝን ከምዛ ንሱ ዝብላ ዘሎ ብትክክል ንጹር ዝኾነ ስእሊ ንጹር ዝኾነ ሓበሬታ ንጹር ዝኾነ ጋይድላይንስ ወይ ከዓ ቅድመ ተኸተል ዘለዎ እዝን ከተማላለካ ክንብል ከለና sometimes ፕሬዚደንት ኢሳያስ ዝብሎ
أتي جلوس النت بزلوا من قد كزارب كلها لايكت كم زع عينت حتى أنا بكالي كم زخمس جبر على لون تحريلك أبز كومنت سكشن جلس باز ملوسلك no يبلو he says the right things كم زح بزي بلو من قد I like this part of communication I wish it تحتيوز ولا محاورات بخمسة عينت نصور زخانة communication ناجبره نتي كونتات نتي نسوز بلا زلوا كاسكيد نتحت جالس كان أوردك مور تي نصورات نتبتات جبرو زلوا ناتجبره نابكالي نابتزبي ناب كله أنفراد كم زبط عند زجبر سلزي بتعمي أقداسي زخانة information you we expect more clarity more حبري تايزدلي إذا ما سب كتشعبان تخين كأتزلوا بوتاي خاتمته كم تأكد راح يتصبح business كميو that's why نسب أبوتو كيت كاغا advertise كتقبروا لذلك بتنسوك سمع زغل أب تيك توك دي زلوا أب تيك توك حبري تقبروا لك أب إنستغرام نزركب أب إنستغرام تقبروا له أب يوتيوب نزلوا بيوتيوب تقبروا له بويب سايت نزدلي بويب سايت بغازيتا نزدلي بغازيتا بإير تي في نزدلي بإير تي في أب كل خاخد بس لك بكل من قد خدمك سر لك بخمي يزخلوا يوتيوب شانلات كم زناي يوتيوب انفلونسرز وكا تيك توك انفلونسرز بحالو نكالو تاغرات ادفرتايزمنت زغبروا لهم من التاريخ مالو يوتيوبرز علو اب رواندا مسكدو مس بريزيدنت زراخبلو بزعبه تهاجر دما يزراربو اب كينيا كدخلو مس مينستر ناي غلمله يرخبو ابنت اب زغربا حدا يوتيوبر على افريكاوي اب اثيوبيا خيدو اب تزبلت هوتيل even now the presidential palace ዝቅሳላ ሆቴል ገለ አውታቱ ሲደሞ ነጥ ቦታታት ነቶም አፍሪካውያን የሪዮኔሩ ከምዚ አይነት ቴክኒክ ድማ አድላዩ ማዕበል ኤርትራ ኸይዱ ወርቅ ብሻ አምጪዩ በጣም አገዳሲ እዩ ማዕበል ቀሊል ሰብ አይኮነን ብዙሕ ሰብ ይስዕበ ዘሎ ካልኦት ድማ ከምኡ ቲክቶክ ዘለውከሙ ካልኦት ዘለውከሙ ጌርካ እዩ ኣድቨርታይዝመንት ኣብ 21 ክፍለ ዘመን ዝግበር ኢና ንብል ዘለና እዚ ሴክተር እዚ ኣብዚ ኢንዱስትሪ እዚ ኣብዚ ዓውዲ እዚ ከተወፍር ትኽእል ኢኻ እንታይ ትሓርይ በይንኻ ተወፍር ትኽእል ሓቢርካ ከተወፍር ትኽእል ብዙሕ ርእሳት ኣሎ ቀፃሊ ጎስጓሳት ክግበረሉ ዘለዎ ነቶም ከፍሩ ቁርባት ዝኾኑ ሎሚ ዘይተቀረበለ ፍላይ ትኽእልና ምክንያቱ ኣብ ደገ ዝነብር ዘሎ ውዒሉ ሓዲሩ ንዓዱ ክምለስ ተደይ ኮይኑ ክጠፋ ኣይኮነን ደገ ከፊሉ ዘሎ ዓዱ ክምለሰሉ ዝኽእል ዕድል መደብ ኣውፅእ መደብ ከውፅእ ከሎ ቅድም ቀዳድም ኣታዊታትካ ኣኻዕብት ስርሕ ክልተ ሽፍቲ እውን ትሰርሕ ትኽእል ኢኻ ብሓደ ሽፍቲ እትዎ ተብል ትኽእል ኣለካ ኣብ ኣህላኽ ዝኾነ መደባት ተኣትዩ ይብልካ ሴቪንግስ ናይ ምውላል መደባት ክህሉ ክእል ኣለዎ ኣታዊታትካ ከተኻዕብቶም እንቲ ናይ ሴቪንግስ መደብ ኣሎ ነዚ ደሚርካ ኣብ ክንደይ ንኽእልካ ትሓስብ እውን ነሻሪክካ ብምሕቡር መንገዲ ትሰርሕ ትኽእል ደሚርካ ነዚ ናይ ምውህላል መደባት ዘሎ ኣብ ድሓሪኻዮ ኢንዱስትሪ ኣብ ድሓሪኻዮ ፅራት ከተወፍሮ ክትክእል ኣለካ ንኩሉ እዚ ከም ሓሳብ ኣብ ወረቐት ክትዛረበሉ ቀሊል እዩ ተተግባር ክትገብሮ ግን ንዕኡ ዝኸውን ባይታ ከተዋድድ ክትክእል ኣለካ ውዳበ የድሊ ምሕደራ የድሊ ተቐፃሊ ጎስጓሳት ትግበር ዘለዎ ኣብ ሕርያ ናይቶም ከፍሩ ቁርባት ዝኾኑ እውን ፅቡቅ መረዳእታ ከም ዝህሉ ክኸውን ክኽእል ስለ ዘለዎ እዚ ሕጂ ካብ ዝተፈላለየ ኣታዊታት ናይቲ ሃገር ኣሎ ዝበሃል ናይ መንግስቲ ኣታዊታት ኣይኮነን እቲ ጉዳይ ናይ ሃገር ኣታዊታት ቁጠባ ናይቲ ሃገርና እንድሕር ንዛረብ ኣለና ኮይና ዕደና ኣሎ ከምዚ ኣሎ ናይ ሕርሻ መደብ ኣሎ ካልኦት ዝተፈላለዩ ፅላታዊ መደባት ኣለዎ ኢልና ንዛረብ ንኽእል ኣብ ደገ ዘሎ ናይ ወፍሪ ዕድላት ግን ነዚኣቶም ዓፃፃፊ እዩ ዝቐለለ ከዓ ስለ ዝኾነ ስለዚ እዚ ኣዝዩ ኣገዳሲ ወሳኒ ዝኾነ ክፋል ናይቲ ቁጠባ ኣብ መዓላ ከም ዝውዕል እሞ ንዕብየት ናይቲ ቁጠባ ኣበርክቶ ክገብር ምእንቲ ነቶም ኣብኡ ክሳተፉ ዘለዎም ዜጋታት ዕድል ክኽፈተሎም ክእል ኣሎ ዕድል ምኽፋት ግን ብስምዒት ኢልካ ጉያ ዘይኮነ ወይ ኣቋራጫት ሃሰስ ምባል ዘይኮነ ኣብ ዘድምዕ ፕሮጀክትታት ኣብ ዘድምዕ ኢንዱስትሪታት ኣብ ዘድምዕ ፅላታት ከወፍሩ ክእሉ ምእንቲ ቀፃሊ ናይ ጎስጓስን ናይ ንቕሓት ሓፍ ምባልን መደብ ጥራይ ዘይኮነ absolutely እቲ ዝበሃል ዘሎ ጎስጓስ የድሊ ሓገዝ ድማ የድሊ ኩሉ ሰብ ኣብ ስራሕ ዓለም ዘሎ ናብ ቢዝነስ ትኸኣቱ ቀሊል ኣይኮነን ስለዚ ብዝተፈላለየ መንገዲ መጀመርያ ሰብ ናበይ ከውፍር ዘሎ እንታይ ዝፍቀደሉ ብክንደይ ክጅምር ዝኽእል እንታይ ዘድልየካ ኩሉ እቲ ሓበሬታታት ብንፁር ክወፅእ ኣሎ ሰብ ኣብ ክሪኦ ዝኽእል ድማ ኣብ ዌብሳይት ኣለካ ወይ ኣብ ገለ ዘይኮነ ሰብ ክሪኦ ብዝኽእል መንገዲ ብዝተፈላለየ መንገዲ ፕሮሞት ክኸውን ክኽእል ኣሎ ድሒሩ ድማ እቶም ነቲ ዓውደቲ ዝመርሑ ድማ ኢንተርቪውስ እናገበሩ ነቲ ሓበሬታታት ናብ ህዝቢ ከም ዝበፅሕ ክገብርዎ ኣለዎም ብሄር ቲቪ ስለዝሓለፈ ጥራይ እኹል ኣይኮነን እቲ ኣብ ከምኡ ዓይነት ዝሳተፍ ዘሎ ኣካል ሕብረተሰብና ንዑ ተቐቢሉ ናብ ካልእ ህዝቢ ቻነላት ድዩ ብቲክቶክ ድዩ ብኢንስታግራም ድዩ ብገለ ድዩ ናብ ህዝቢ ኣብ ደረጃ ናቱ ብፊልሚ መንገዲ ተሰሪሑ ድዩ ካልእ ዓይነት ዶኩመንታሪ ተገይሩ ነቲ ህዝቢ ክትነግሮ ክትክእል ኣለካ እዚ እንተተገይሩ ድማ I am very sure كل كنت دايبلنا قالك كفالنا حبرتسبنا بعقمو أبعد كساتف كم زخل كم توسع هون حدا بينتر بدولار ترى يسرح بنك فتيركا سب جنزبو قالك كفال جنزبو أبي يرترك قمت أقول له زخل من قدون سبوا مدابيو أتجنزب سب أبي كم زق قمت أيش جاري sometimes ناي دولار بنك ترى كفيتكا $1 سب أبها جروك قمت أقول له زخل زي ما بوحس من قدي
ሰብ ከውፅኦ ከም ዝኽእል ግን እቲ ገንዘቡ ብዶላር ጥራይ ከም ዶላር ዘለዎ ክቕመጥ ከም ዘለዎ ንእሽተይ ኢንትረስት ሬት ንኣብነት ኣብዚ እዋን እዚ ምስቲ ሕፅረታት ናይ ዶላር ዘሎ ዝኾነ ይኹን ባንክ ገንዘብካ ምሳና ሴቪንግ ድሕሪ ጌርካ 2% 3% ክንበካ ኢና ይብሉ ስለምንታይ ከም ይብሉኻ እቲ ገንዘብ ወሲዶም ንናቶም ሽግራት ይፈትሕሉ كل سبب نابنت نعمت تعطيخاي وين كل تعمت تعطيخاي مزبلخا ስለዚህ كم غيرو تمنغستي حصرتاتو نخ فتح يخيل اتسب دما ገለገለ ሰባሎ ገንዘቡ አበይ ከም ዝቀምጥስ ሽጋር ዘሎ ገንዘቡ አቡ በመቅማጥ ገለ ክረክብ خيل ስለዚህ ከምዚ ዓይነት ሞዴልስ ንኽተኣታቶ ግን ይህን የድልዮ ዲስካሽንስ የድልዮ ደቂ ሃገር ኣብ ደገ ዘሎ ኣብ ዝተፈላለዩ ዓለም ዘሎ ብዝተፈላለየ ክኢለ ዘሎ ምስቲ ሃገር ዘሎ ኩነታት ብሓደ ኮይንካ እንድሕር ሰሪሕካ لو تكمت يخليو نشتي نسمع ياسكي بزلا على تا فيديو اب ار تي في خيتكم تسمعوا وصلت تدخلوا نكل كاس معكم هيكلني معناته ار تي في ابتي بوتو كيتكم كل خطري ولكم تحقاوي مقانون بتصبو كوفوركم دخلوا حجزهم كلالو تمكراتنا نايناش تمكرات عاوز ترى حدا بعد يبل نزيز بلا دلو عبيت مدبات عقد سلدي كونه ابزي حجي زله درجه داتنا ناكد دققت حبريتاتنا ناكد نتي وفري كغبرلو زدله عودتات حدا بعده صلات اندستري زرزيرنا نرايو اب مقالنا هنا ناي زبيتاو كنتات رايده كونه زوباون علماون كنتات بغبو الناس معنا ابزن يوصاصنا ناي قد من كل وفرتات اوشت هاجر فاي كون الله مالت اكونه تكلالي زوباناون كخون مسكالوت زيغاتاتنا تحبابركا خونون زلو وصل دخونه تمصنعتي اي بحقي دايناميك كوينو مس غزي نحيله تخيل ممليسو عنقتنا وسخه صفحاتنا دلبه خم تخيل تغبرو تي ناي وفري مدب بفلا بزوار زحجي منالبات 2023 تي حساباتنا الدقيقنا ننصرمو هذا ما بقى سقومتي وسط عدلات تخفيتو توم بمسرت نايت مرحا قدنا خطوبرو دلو مدبات عاوز هلو موسى بقبر سب بزح سب عبد الشانلي بهنكوتا حمص بين ذا حبريتازي بتخكل تصريحو جرين لايت كان سب تبقس بزخيت خمس جبر ما مرحت رايقنا خلا يكونن كم زبلنا بريزنت ولي لوت انيو توسخ مبرهيتاتون يدليو تسبنص اور انتاي كغبرالو بينك خيرالو نابي زفكر ابي زيفكر انتاي كغبر زلو كندي عقني زليكا امنتاي عودك توافر تخل انتاي مرጫታት አለካ انتاي ابينوت عودتاتي كغبر تخل ስለዚህ እዚ ሁሉውን በትክክለኛ መንገድ ተሰሪሑ ቅድመ ቀዳምነታት ክወሃቦ እንተዝኽልዎን ጽቡቕ እዩ ምክንያቱ ነቲ ሃገርውን ሓደ ዓቢ ካፒታል ናብቲ ሃገር ንኽኣቱ ኣፍ ደገ ስለ ዝኸፍት ብስምዒት እውን ዘይኮነ ንኣብነት ሰብ በብዓቕሙ ኩሉ ገንዘብ ካሒዝካ እውን ኣይኮንካ ትታኾሳ ቢዝነስ ከምኡ እየ ዝብላነ ብንእሽተይ ክፋል ሓቢርካ ስራሕ ናይ ሓበራዊ ስራሕ ናይ ብርኪ ካምፓኒታት ሰባት ኣብ ፕሮጀክትታት ኢንቨስት ክገብርሉ ዝኽእሉ ከምኡታት መደባት እሞኻ ብውሑስ መንገዲ ብሕጋዊ መንገዲ ብተሓታትነት ዘለዎ ብግሉፅነት ዘለዎ መንገዲ እንድሕር ኮይዱ እቲ ህዝቢ ብዙሕ ገንዘብ ዘለዎ ሰብ ኣሎ ኢንቨስት ንኽገብር ድማ ዝሽገር ሰብ ኣሎ ገንዘብ ኣሎ መቐመጢ ቦታ ዝስነሉ ሰብ ኣሎ ስለዚ ኩሉ ገንዘቡ ዘይኮነ ገለ ክፋል ናይ ገንዘቡ ከቐምጥ ምኻለ እዚ ድማ ንኩሉ ክጠቅም ይኽእል ብዘይካል ዓለም ክንደይ ሰባት ኣለዉ ኣብ ዱባይ ገንዘብ ንከቐምጥ ኢሉ ጥራይ ኣካውንትን መንበሪ ፍቃድን ኣብ ዱባይ ሒዙ ዘሎ ኣብ ካልኦት ሃገራት ከምኡ ስለምንታይ ገንዘብ ኣብ ዝተፈላለየ ንከቐምጥ ሽግር ስለ ዘለዎ እቲ ሕብረተሰብ ስለዚ እዚ ዕድላት እዚ እንተገይሩ እቲ መንግስቲ ብቐሊሉ ረብሓ እውን ክረክብ ይኽእል እዩ ነቲ ዝግበር ዘሎ ናይ ካልእ ትሕተ ቅርፅን ናይ ካልእ ፕሮጀክትታትን ንምሕጋዝ ከም ዓውዲ ኣብ ቁጠባ ዝፀሉ ዘለኹ ወይ ከዓ ብዛዕባኡ ዝሰርሕ ብዙሕ ዓይነት ምኽሪ ሕቶታት እዩ ዝመፀኒ ካብ ሰባነ ገንዘብና ኣበይ ከነቐምጦ ብኸመይ ከነብሎ ቁጠባ ናይ ሓደ ሃገር ክለምስና ኣብ ኣፍሪቃ ንኣብነት ቁጠባ ናይ ሓንቲ ሃገር ረባዕ ክብል ከሎ ሰብ ገለ ገንዘቡ ክህድም ይደሊ ናበይ ክህድሞ ብዶላር ጥራይ ክቐመጠሉ ዝኽእል ውሑስ መንገዲ እንተዝፍጠር ነይሩ እዚ ነቲ ሃገር ብጣዕሚ መርብሐ ነቶም ሰባት እውን መርብሐ ኣክንዲ ናይ ካልኦት ዝላገፅሉ እቲ ገንዘብ ነቲ ሃገር እውን ክጠቅም ምኻለ እቲ ህዝቢ ድማ ኣብ ሃገሩ ተረጋጊኡ ገንዘቡ ክቐምጥ ምኻለ እዚ እንተዝህሉ ድማ ወላ ኣብ ካልእ ሃገር እናተቐመጠ ኣብ ስደት ናሃለዎ እውን ነቲ ሃገር ዘርብሓሉ መንገዲ ብዙሕ ዕድላት እንተኸፍተ እዚ ድማ ይፅንሓለይ ክበሃሎ ዝግባእ ኣይኮነን ምስቲ ቀዳምነታት ናይቲ መንግስቲ ተሳኺዑ እቲ መንግስቲ ድማ ቆላዕታ ሂቡ ብንጹር ክሰርሓሉ ዘሎ ኮይኑ ይስምዓኒ ተሰሪሑ ዘሎ ጽቡቕ ክኸውን ይኽእል እዩ እኹል ግን ኣይኮነን ንኣብነት ኣነ ኣብ ካልእ ሃገራት ኣፍሪቃ እውን ኢንቨስት ምግባር ፈቲነ ዝፈልጥ እየ እቲ ሓበሬታታት ሕጂ እውን ኣብ ካልኦት መደባት ክገብር ከለኹ ይርአ ኣብ ሩዋንዳ እንታይ ዓይነት ሓበሬታ ናይ ኢንቨስትመንት ኣሎ ኣብ ኬንያ እንታይ ኣሎ ኣይተወዳድረን ክትብሉ ትኽእሉ ኢኹም ግን ዓለም ናይ ውድድር ቦታ እያ ቢዝነስ ውድድር ኣለዎ እዩ ሰብ ከዓ ኣብ ዝያደ ዘርብሖ እዩ ዱባይ كمية عينت UAE انت عينت عدلات تبالا سعودية حج انت تقبر الله
سعوديان أبنت أبز غربات راي تن GCC زبحل هجرات كويت سعودية كلها بحدا فيزانا كلهم كتكي تخليقة سلازي سعودية ونتنا تا بزوح نجار تغير الله سلازي بقليلو سبنا بيك خير خل تعدلات مع ريوم كتولادرن كتكوين كتكل لك بقى مخامالتيو نايتو وصعتنياتات إنفسترز كالارسيو نتهم دك هجر نمحازجن زقلله سرح كون خليو يبل مالتيو سلازي نايلو مارستي بتعمي بزوح نقطة باز دسس نقطة باز تنكف النجارات رينا لنا I really hope كلا نجار ميركم كون أبزز غسل عمد دما بزبالة الديتيل حبريت عمتيو ولا بنشتي كفالنا جنزبنا زخوانا نجار سقوم توسينا أبت مغيارنا يتحبرت السبنا هزبير ترى نايت كارتوت زبل زلو هزبي أم مغيار نفسه كفسب أستوات أنا تنخ جبر كبجس ناتي تعويد نسيكم وترو I really hope نزل نجارات استوعبنا فلتنا نخنجبرو ناتمعتهم كنا إلو مارساب زخودي please like جبرو support جبرو share جبرو أكلنا يزخونو ناتكم ريتك دفنا بالكو كسنا بتكم يتصبغو ሕብረተሰብና ንክቕየር ነፍሲ ወከፍና ክንክተሎ ዘለና ካብ ኤስያውያን ብፍላይ ካብ ቻይናውያንን ህንዳውያንን ክንመሃሮ ዘለና እዩ እዚኦም ሕብረተሰብ እዚኦም ነፍሲ ወከፍ ሳንቲም ኣብ ዘይ ቦታ ኣይትወድቕን እያ ዘይድልዮም መጋየፂ ኣይገዝኡን እዮም ገንዘቦም ብኣገባብ ይሕዝዎ ኢንቨስት ይገብርዎ ستوك ماركت كمون كريبتو أزيا قداسي أبزي كالاي السومن دقومن أب تمرتي بفلاي دما أب IT أب إنجينيرينج أب بيزنس زلا على تقرر لهم that's why دما مايكروسوفت جوجلن بهنداويان كمون أب كال يساويان زمركم سالساي دما نفس وكف زلوهم جنزب أب عدوم جزاجي بيزنس بمهنات يوم زعبيو نزك حق الزخل سفر عليه بروجرام لنا كم أمن خن عبي كن قتلون كن مهارون زلنا ونيو سلازي تتوقعوا ملي بلاكم thank you very much